سلام زخبركم انت خاطرتي إرتريان ميديا نيتورك كم يكنيهم دومي كم جمري بمسجانينا خنجمرو كلهم تخاطرتي إرتريان ميديا نيتورك أبز مدبنا توزر لهم حنس تريتات أزينا عقوبات قالاتنا حصرنايو بخوم يدما لومي بناتكم مسجانا زجمرو زلخو قال دما كم تقولنا فلتنا زلنا كلهم تخاطرتي إرتريان ميديا نيتورك أجمع انقع حقوسنا تحقوس انتايو انت لكم دما معهم دو خنمتلكم ردو نغري نلبام امتلو خندي كيسحتو سلازخونه قبراتنا مو ازيلنا بقطنا نايلومي علالنا قناتو لمون ابرستي سمعكم زلو فحفح زبل حقوس نعوز درع حدا فلي تحستينا قربنا لكم زلنا ازنا يلومي غاشانا حدا خبتم نጭፍራ ወያነ ረሪዮም ናብ በትረ ስልጣን ዘጨበጡ ቤተ መንግስት አዲስ አበባ ምስተንክታቶም ሰንጢቆም ካብ ዝኣተው ተጋደልቲ ህዝባዊ ግንባር ዝኾነ ሓደ ጋሻ ቀሪበልኩም ዘለኹ ባንኩረኩም ድማ ነዛ ትሕዝቶ እዚኣ ክትከታተሉ ኣቀኒኹም ዘርዝግ ዳዊት ካብቶም ታንኩ መሪሑ ቤተ መንግስት አዲስ አበባ ዝኣተው ቀዳማይ ክፋል ኣምፅልኩም ነይረ ካልኣይ ክፋል እናተፀበኹሞ ዘርዝግ ዳዊት መስዋዕቲ ተፈሊና ኣዝዩ ኣብ እዋኑ ዝተንከፈኩምን ዝተንከፈናን ስምዒታት ናይ ታሪኽ እሞ جغنا يحلف تكاتون سلازلو ግን ካብቶም ምስኦም በስዓል ዘርዝጊ ክሳብ ቤተ መንግስት አዲስ አበባ ታንኩ መሪሑ ምስተንክታቶም ዝተደቀደቁ ሕጂ ንውክልናው ናምጽልኩም ኣለኹ እንቋዕ ሓጎሰና ተሓጎሱ ብቀጥታ ኸይኑ ሓልኩም ናብ ጋሻና ከብለኩም ክብራትና ጋሻና እንቋዕ ዳሓ መጽሐፈለማ እንቋዕ ዳሓ ንጽና ካይናስ መኸመይ ዘለሃው ሃው ፋፋይዱሎ በጣም ጽቡቅ እዩ ከመይ ደርስማዕ ካለቦንካ ናይ በሐቂ እዚ ታሪኽ እዚ ወይ እዚ ባል ዘርዝግ ዛዊት ዝጀመሮ እሞ ከይ ወዶ ወይ ካ ፍርቂ ተኸሊፎ ዝሓለፈ ናይ በሐቂ ዘርዝግ ዛዊት እናመስገና እቲ ሓደ ክምላእ ዘለዎ ክትንከፍ ዘለዎ ንወለዶ ነቲ ንእሽተይ ወለዶውን ክሰግር ኣለዎ ዝበሃል ታሪኽ ክህሉ ስለ ዝኽእል ንኦኻ ዝያዳ ንምብራህ ወይ ካ ከም ትምህርቲ ኮይኑ ንምትሕላፍ ተዳልየ መፅእ ኣለኹ ብላነ ኣዝዩ ጽቡቕ ነገር እሞ من كون خون سمو بقطع أنا على تيو يوناس تاي كوينو خيبلو بسمكان ملو دحرة تخنسك تخاتلتنا اختعتهم تسفى على ما اسقدهم درار يبهال عشان شعتي 283 كا أنا بسباو جنبار حرنة إرترا تسلفه بدهريو أبتعد من إزبال سلز نوركو وقتان بيت مصوراتي بيت مصوراتي دهري حدا عمت مصنحكا ناب እዚ ሜካ 74 ክፍለ ሰራዊት 74 ማለት እዩ ኣብ ቤት ትምህርቲ 74 ምስቶም ናይ ካብ ሳሕል ካብ ዓራር ዝወፁ ከም ተማሃራይ ኮይኖም ሶም ወፂና በሓንሳብ ማለት እዩ እዚ መስል ድሕረ ባይታ ሽዑንዳ ሜካ እቲ ኸ 74 ሜካ እቲ ኣብ ሜካ ግቡእ ቅድም ኣካዳሚያዊ ትምህርቲ ወሲድና ኣካዳሚያዊ ትምህርቲ ወሰድኩ ድሕሪኡ ምስ ብጾተይ كلتي يودعت تمهراي تمرتي كسب رابعي حمشاي كفلي تبصح ابزيجن لك رابعي كفلي داو صحنبر ابتجيتي ناي رابعي كفلي كبال كله 5 حج ولا 10 حدا 10 تغلطن تبلنا مغنانا يكون معناتو اتي دحربايتا ناي تمرتي مستمعو زنورو حيالان ممهران اب قمت اتي خرو خلو ازي بقعد هنا تمرتي خا وسيت كاتوت رابعي كفلي اندهر تمهلكاس كله يخا درجا فريد كاتوت انجليش تنبت تقرينيا بعبيو كل عينات تمرتي ملكا سلتوصو بزعبا ناي تمرتي ولا حنتي ابدا تخايم ما ياشو سنتي كاتوص مالتي قطرن سدا حسابن تداوسو كلها تبلوش بمولو تقدل ነገር የለም ጽቡቅ ተስፋለም እስከ ድሕሪ ናብቲ እንዳሜካ ምስተመደብካ በብግዚኡ ሰራሕካም ስራሓት ወይ ተመደብካሎ ማሃዱታት ኔሮም ተኮይኖም ከመይ ተቀሰልና وانا كابتي بيت مصورة ناي ميكانايز 74 بقطة رابعي كفلي مسودانا نابتي الزميكا تمديبه الزميكا اب مسبع الجنرال رمضان اولياي مسبع الجنرال تكي رسوم بلاتا هو مس بلاتا مالتي مس تشينز مس تشاينس كا زنبرو سوم سلازخونو ازستنايتي فلسراويت اب تحتيهم نجزيو كسب زخونة يكون ما يحصل نمهر أو نحد عمت تصنحنا مالت تصنح نيرم مساي أو دوتو دحريو أو خلنا بتيك فلسراويت تيك فلسراويت
50 ክፍሊ ብደረጃ እቲ ክፍልታት ክምህር ኣለዎ ዝብል ፕሮግራም ስለዝተገብረ ናይ 50 ክፍሊ ልክዕ ኣብቲ ክፍለ ሰራዊት ከለኹ 50 ክፍሊ ተማሂረ ካብዚ 50 ክፍሊ ምስ ተማሃርካ ሽዑ ናብ ሞያ ገጽካ ትኸይድ በብሞያኻ እቲ ኣሃዱ ወይ ተኽፍለ ሰራዊት ብዘድልዮ ሞያኻ ይምድበካ ማለት እዩ ሓኪም ዝኸይድ ናብ ሓኪም ኸይድ ኦፕሬተር ዝኸይድ ናብ ኦፕሬተር ኸይድ ኣብዚ ግዜ ዝኸኣነ ኣብ 1987 ከዓ ኦፕሬተር ደረጃ ናይቲ ግንባር ተማሂርና ማለት እዩ ስለዚ ከምዚ እናቐጸልና ኸለና ጀህሪኡ ኣብ 88 ከዓ እንደገና ትምህርቲ ዓብለዎ ክውስኽ ኣለዎ ንቐጻሊ ዕቤቱን ክግበር ኣለዎ ዝብል ኣረኣያ ስለ ዝመጸ ደረጃ ተኽፍለ ሰራዊት ኩሉ ግዜ ተኽፍለ ሰራዊት ነቲ ሰራዊት ናቱ ወይ ነቲ ተጋዳላይ ደረጃ ትምህርቲ ምዕባይ ቀጻሊ ትሰርሕ ታሕተወት ኣብ ድፋዓት ደለው በቶም ኣብ ድፋዕ ደለው ኣብ ክፍልታት ደለው በቶም ኣብ ክፍልታት ደለው ምሁራን ዝበሃሉ ኣካላት እንዳገበረ ነቲ ኣብ ታሕታይ ደረጃ ኢሉ ተሓስቦ ዝያዳ ንምዕባይ ቀጻሊ ደይቋርጥ ትምህርቲ ነይሩ ሻድሻይ ክፍልኻ ቦርዲን ብደረጃ ክፍለ ሰራዊትካ ኣብ ኣፍጨዋይ ዝበሃል ቦታ ቀጺለ ማለት እዩ ልክዕ ካብ ነፍሲ ወከፍ በራጊት 4 በራጊትን ብርጌድ 23 ብርጌድ 34 ብርጌድ 63 ብርጌድ 73 ካብ ተኽፍልታት ክፍለ ሰራዊት እውን ንሕና ተሓዊስና ናይ ሻድሻይ ክፍሊ ቦርዲን ኣብ ክፍልታት ክፍለ ሰራዊት ኣፍጨዋይ ዝበሃል ኣው ደረጃ ትምህርትና ንምብራኽ ሻድሻይ ክፍሊ ኣው ተማሂርና ጽቡቕ ተስፋ ኣለ ሞ ተድሕረ ባይታዊ ሸነኽ እውን ኣዝዩ ሰፊሕ እንዲ ክድህሰስ እውን ጽቡቕ እዩ ግን ኣብ ካልእ እዋን ንመፅኦ ንኸውን ንሱ ሰማዕትና ግን ሕጂ ብዛኣ እንጠልጢልናዮም ዘለና ነጥቢ ዝፅበይዋ ዘለዎ ኩርናዕ እውን ኣብኣዮም ፅበይና ዘለዎ ናብኣ ክነኣቲና እስኪ ናብ ቤተ መንግስቲ ኣዲስ ኣበባ ናብ 4 ኪሎ ሕጂ ክነኣቲና ሓደ ካብቶም ታንኮም መሪሖም ዝኣተው ታንከኛታት ህዝባዊ ግንባር ሓደ ኣባል ብምዃን ካብቶም ዝኣተኸ ንስኻ እሞ ከመይ ነበረ ጽቡቕ ምእታው ኣዲስ ኣበባ ከምቲ ስውእ ዘርእስ ግዳዊት ዝገለጾ ናይ ብሓቂ እቲ መካናይዝድ ዝበሃል ኣሃዱ ካብ መጀመሪኡ ኩሉ እቲ ቅድመ ዳሕረ ባይቱ ዝተገልጸ ምስ ሙሉእ ፍናኑን ምስ ሙሉእ ሓይልን ንቤተ መንግስቲ ኣዲስ ኣበባ እውን ኣትይዎ ኣብዚ ኸ ኣትኸሎ ዝኾነ ይኹን ስክፍታታት ኣይነበሮን እቲ ስክፍታ እንታይ እዩ ኣነ ከምዚ ኸይከውን ኣነ ኸይውጋእ ኣነ ኸይስዋእ ዝበሃል ኣብ ታሪክ ናይ ህዝባዊ ግንባር ወይ ኣብቲ ሰራዊት ናይ ህዝባዊ ግንባር የለን ኣይነበረን በዚ መሰረት ከዓ ታንክታቶም ረሒቡ ሓይሊ ገናውኖ ታንክታቶም ረሒቡ ንቤተ መንግስቲ ኣዲስ ኣበባ ኣትዩ ልክ ኣነኻ ኦፕሬተር ናይቲ እዚ ቦጠለኒ ነርካ ሸ ነረ ከምቲ ኣቐዲሙ ገናውኖ ተንኪፎ ወይ ገሊጽዎ ዝነበረ ኣዛዚ ናይቲ ቦጠለኒ ታንከኛ ዝበሃል የማነ ስፋዩ የማነ ስፋ ኣብቲ ናይ መጀመርያ እዋን ኣብ 50 ምስ ተወጋኣና ካብ ኤርትራ ንዑ ድትክእ እንደገና ሃለዋ ስታፍ ናቱ ወይ ከዓ ምክትሉ ዝነበረ ክብሮም ነርኣየ እዩ ኣብ ኢትዮጵያ ርክብና ስለዚ የማነ ስፋ ምስ ተወግአ ንሕና ምስ ብጻይ ክብሮም ነርኣዮ ንውሽጢ ኣዲስ ኣበባ ምስተን ታንክታት ንውሽጢ ኣዲስ ኣበባ ዝኣተዋ ሓይሊ ናይ ዘርእስ ግዳዊት እቲ ዝቦጠለኒ ምስ መራኸብታቱ ናብኡ ኢናኣቲና ንሕና ስለዚ ክንኣቱ ከለና እቲ ገይት ናይቲ ቤተ መንግስቲ ብሸነኽ ሰሜናዊ ምብራቕ ናይቲ ከተማ ማለት እዩ ምስኣተና ናብ ክልተ ክንፊና ፋሒልና እቲ ሓይሊ ዝኣተወ ናብ ክልተ ክንፊ ኣትዩ የማናይ ክንፊ በዓል ዘርእስ ግዳዊት ምስ በዓል ክብሮም ነርኣዮ ዘለዎ ንሕና ኸ ንፀገማይ ክንፊ ኣብ ታንኪ ናይ ገዛእ ሰሎሞን ዘላቶ ንሸነኽ ፀጋም ተጠው ኢና ምክንያቱ ንየማነ ፀጋም እንድሕር ተጠው ኢኻ ነቲ ቤተ መንግስቲ እውን ከተኽብቦ ስለ ዘለካ እንደገና ነቲ ኣብኡ ዘለዋ ታንክታቱን ብደቂቕ ትቆፃፀረን ንኽትሪአን ስለ ትኽእል ናብ ክልቲኡ ኣንፈቲና ንሕና ተጠው ኢና ማለት እዩ እዚ እቲ ኣተኣታትዋ እዚ ይመስል ኣበጋግሳኹም ካበይ ነይሩ ንቤተ መንግስቲ ክትኣትውን ከለኹም ቅድመ ምድላዋትን ቅድመ ብጋስን ዝበሃል ኣሎ እሞ ኣበጋግሳኹም ካብ ኣብ ኢትዮጵያ ምስኣትኹም ካበይ እንዳበልኩም ናበልኩም ኢኹም መፂኹም ካብ መቐለ ዲኹም ተበጊስኩም ካብ ሸዋ ገለ እንዳበልኩም ኢኹም ትኸድ ነርኩም እሞ ሰሜን ሸዋ ዝበሃል እውን ነይሩ እስኪ እቲ ኣበጋግሳ ከመይ ይመስል ነይሩ ኣበጋግሳ ሕጂ እቲ ካብ መጀመርያ ክንብገስ ከለና ካብ መቐለ ኢና ቅድሜና ዝኸደ ብርጌድ ናይ እንዳ 73 ነይሩ ኣብ 89 ንብሙሉእ ትግራይ ሽረ እንዳስላሴ ሓራት ገበረ ኣብኡ ዝነበረ ኣሃዱ ናይ ሜካናይዝድ ብርጌድ 73 ናትና ጨንፈር ማለት ናይ ዝዓንተ ወይ ጠቐስና ሓደ ክፋል ብርጌድ እዚ ብርጌድ እዚ ንብሙሉእ ትግራይ ነፃ ኣውፅዋ ትግራይ ወላ ሓንቲ ወዛውያነ ትበሃል ሕጂ ትዛረብ ዘላ ኣብቲ ግዜ እቲ ሜካናይዝድ ዝበሃል ኣይነበረን
عقمنا يتخصي وعقمنا يوقون أين بران أب حدا الساد مرصته دجن إلى تحسب بوتا تحقيتان يرى إذا كله أب وشتي مقالة ويا وشتي تقرأ كونه سراوي درك خش كعل كله ولا حنتي تبقيسات قبرت تنقرأ أين برا إزباق جنبار بتي قصال نعاد هباز نبرة معدن حواريتان كن متكعتي مس حسبت مكانايز سلا زي بالله مكانايز إزباق جنبار كماس أحمد الله خاصة طلب قريبة وتتعلمنا إزباق جنبار كا قدمنا عامته مالتي قدمنا زنور عامته هبشن شات من سمنان شعاتن نبرجت 73 تلاقوا برجت 73 كا ملو حراجيرو نتقرأي أركبوا برجي 73 حزبوا جنبار حزبوا جنبار زيهم بعد تهيم كلهم دلوا مالتهم نتي برجت مرح زنبرة سلازي حجي دقنا أبيت مرتن هيوتن عوتات نخخونو نحجزهم مستيرنا يزدما لعل خلتها ميتقالاتن قطرتاتن هاجرنا مودأتا زي بلو بمهاري مزناقعن كالو بزحت حستون زلوو هي بادنو وننو ندقنا بحدشن بزفتوون نخردقوا بزقللن قدي زتدالويو حدا سكرين زمساسل جنك أنا عين دقنا خيقود تباهيلو بزي زهون سكرين استدالو خينو ندقنا كابسلتاتن تابلتاتن كرحقود بمقبار مس سكرين زحلفو جزي كم زنكيو يقبر دقنا مانتبر اسهم زحزو قالات بسلا امرؤم كسلوو هي بعد نخلتيو ادمامص اندمصن ناي كارد يدمص از طري زي كونون اب غزا وي اب كفلون حدث قالاتن ادمامصان يمهر هي بعد اب اونلاين ام ان ستور تقريب لكم الله كم ادما اب تحت بقليلو كترخبو تخليكم هي بعد نحنا نزن تانكتا زياتن كنعطق اقدمو كمتي زرز داويد تقصو غاراج ناي ميكانايز كاب ساحل تبقيسيني مقلاتي نحنا قدتا كاب جنبار حلحالنا تبقيسنا قاليو خاب افعبت قاليو خاب جنبار حلحال جنبار كرن مالتي كاب تبقيسنا مقلاتنا بو مسرت وزنا قتلنا مالتي سنين شو وقتنا نابزح زعتوهم زلونا هنا عبالاتي عبالات غراجيم عبالات غراج تانكنا نحسبهم كبارين زيهم أقدمهم كاب إرترا تلاقيهم كاب ساحل تلاقيهم يمنا تنتانكتات أتصافيهم كتصنحوا قدمنا إحنا مقاسنا أو توتو موتو كينبل أتصافيهم كتصنحوا يم تلاقيهم تصنحوا أتصافيهم كتصنحهم نتوصي كل نجارن دلو جرن نمدفع دملكت مدفع جد ملكت ألو مس عبالات عندنا ناي أوتستاد ملكت لككمو وديهم أداليهم مس مسأنا يوم نفس وقف رشاشو نمدفع تانك جرم كا أو ركبنا سلازي زوارزي برجع 73 سنة أمس قدفو تخمير يصنهم بر ويانا عقم هاللوا ينقسقسطن أي تتقمتلون أي تكوستلون تتقملون يران تتخون عمد كلتا عمد قبل دفاع أبنا يولو أو ينيرو كتقملهم خالا متقعتلو أي بقسطن كن عام سلازي بالله شرون نبعلو أبي واي بتوها أبي واي شرون أبي واي زار ملادنا برجع 73 سنة مسيا أفرسها نتقرأ أتيكم كاب ساحل كيتكم نتقرأ أتيكم أو 73 برجيدنا حزبوا جنبار زدالو أصوار عاتكم نمتكعتي قسقيسكم أين ساينت كتماتات حرام نقبركم يوم قصيركم شو نحنا دسي دفاعي تنهو نحنا أب ولدي أمس تنهنا تخلنا شو نبعل باردار نبعل جندر ندالنا نبعل ولا كاينا قدم حرخنا وص نمعرب تبقى قصنا هنا خيرنا بعل شوا كم بقص كلنا حجي كاب بعد دورة تاورينا حجي نحنا توكسنا والتي كاب دورة تاور بمولو بعد والدي عملو زي أكلت مستمقلنا تانكتاتنا جناونو وحيلنا زرز داويت نقندر مساعته نحنا تنسترفا حيلتاتن هبتاتكا بخمسيتنا متقعتي جميرنا والتي خمسيت تجي أنا بستا خمسيت زتقعت أحدو مساء نيره سلازي حجي خمسيت كانت كلنا أزيو حيال دخونه كناتي وصنهنا دهريو تقعز حاضرنا ابتناي ساعه 4 مسكونه عبد الله خياط طوبل تباهيلو صلاخا كاتلنا حاضرنا كله كاتل سدحر دمصي ناي تانكتات موتور تانكي كابرو سلتسمع سمع حاضر كاتل صلاخا كتبينا يو حاضر مول ليتنا ስለዚህ አው ግን احنا مسبصحنا كبره كاس لزقربه ቸግበሩ ተጠወሉ የማና ጸጋና ቅድሜና ንፈትሽ ምስተባለሽው ሳብረት ብለና ምስሬና እሳተን ከአ ተጦ ከምዝ በልና ስለዘራቀጻ ስለዝደንገነን ከአት ቀርቢያ ቅድሚያ አቲናለን ስለነበርና ሀብሬታ ነው ቀዳማይ ደሽካን ተኩሰንላል እጂ ደሽካ መተኮሲን ጸላይ መጽለሞ እንታይ ክንገብር ይድብል ተጽቦ ነገር ናይ ጸላይ ንዓናውን በተሓደ ወገን ዝጠቅመና ቅድም ሀብሬታ ይድል ንልዕሊ ይደሉ
حبرتها قبل علي مس موصها تخجبر زكالو جبر مستبهالي نصلا تكسمبر قطتاو خمزنا حزبا غنبر صلا ريلو توصي ايفنن ስለዚህ እዝን ዓና ጠቂምና ታደሽካ ምስተኮሰ ታታንክቲያሽው صلا ናይ ቀረባ ረህቀት ግጥሚያ ከም ዘለና ፈሊጥና ተኩስ ተጀሚሩ ኣብታ ግዜት ያኻ ብዕቁባይ መንግስቱ ተኮሰት ቀዳመይቲ ቦምባ ቀዳመይቲ ናይ ጸላይ ታንኪ ኣብ ቅድሚና ዝነበረት ብንግሁ ኣቃጺልና ማለት ዕቁባይ መንግስቱ ናይ ምንታይ ነይሩ ተራ ወላ ኣዛዚ መድፋዕጂ ታንኪ جبجب قيح أبسل نرينا تخططت بقى أسيو قدامي تانك زكاة على أبهم سيد وباي منقستي يسو قطعتها السادش كحطكسن أسو أوش تانك آتي سلسلها نتا تانكي بتشاناي تانكو ريو رهقتها وخلق قلتي في مسجبو فني مسجد فيو مها يبرح أب وان دقسقستلو جزيو أكاتيلوا جنبار ملو بارق تفاتيرو بتبارق مسرتك بملو تيود نورا أبالات ناي ميكانايزد تخصن ጨብጨባ ድህሪ ተخص ተጀሚሩ እሳተን ቀጥታ ታታንክ ምስተ ቃጸለት ካብቲ ቀዳም አይድፋዕ ኢለና አና ንምእታው ናብቲ ድፋዕን ኣብ ግምት እተና ወፅንሃ ሃዲመን ናብ ካልኣይ ድፋዕን ገጸንከ ኣብ ቦታ እዚ ኣብ ሃምሲቲ ሃምሲ ግንባር ሃምሲቲ ዝበሃል ድሕሪቱ ገስጋስታ ይመስል ድሕሪቱ ገስጋስ ቀጺሉ ገስጋስ ግን ሓያል ካብ እሱ ቀዳማይ ድፋዕ ካብ ቀዳማይ ድፋዕ ናብ ካልኣይ ናብ ሳልሳይ ግን ከይት ከለና እቲ ካልኣይ ድፋዕ ብመጠኑ እቲ ሳልሳይ ግን ዝበርትዐ ኣዝዩ ዝተረረ እዩ ነይሩ ኣብዚ ከባቢና 6 ናይ 7 ሰዓት ኾን ኩናት ኢና ካይድና ነታ ከተማ ሃምሲ ትበሃል ንእሽተይ ሓውሲ ገጠር ዓድያ ንዓ ንምትሓዝ ክሳብ ሰዓት ፋርድ ስንፈረቐን ሰዓት ሓደ ገለገደል ኩናት ኢና ውዕልና ኣብዚ ኩናት እዚ ክንውዕል ከለና ሕጂ ታንኪ ብታንኪ መድፍዕ ንገዛእ ርእሱ መድፍዕ ኣብ ክንዲ ብስቁል ክትክስ ዝግብኦ ብተንሽን እዩ ኣትዩ ብተንሽን መድፍዕ ሲ ኣብ ታሪክ መድፍዕ ብትክክል ተኽሲ ኣይትኮስኒ ብስቁል እዩ ዝትኮስ ኣብቲ ግዜቲ ግን أزي حيال كنا سلسة هذا التختماون باكل دا قرمنا سلسة مثلا لك كم تانكي مدفع تي دبداب نتن تانك تات عاوز نبرة نت مدفع عاوز نبرة نت رشاشات بحال بذاك التقصير كهر مويل رشاشون لكأكم رشاش ما عرف تانك تاتيو سرعة تسليف ما عرف تانك تات تسليفه نتجي تقومتي رشاش ناتن أجار ناتن على ناي سلالو نعم مدمساس كلهم عينتها تصورنا مكانها زبالو صارتان كن جزارسو كحادو صارتان كي تان تانك تابتي جنبار كوينن أزين متاو أشجيران جنورا بسبب تسكيمو تسجيهم قاتلو أبلات صارتان كون نالو أزي حيال كيناتي نيرو أزي حيال ناشديش ناشو 4 ساعات زو صدق كيناتي أبزي حجي ترانا مكانها كم زد قالتنا يا خوينو بانصارو تحنتي داي ولا تزارب دلا زاج فراغ مكانايزم ما يبلا انديا يحسبني ازو كله منو معاتي ناي شوعات ناي ساعات كلات كيات كلكن اغارد بالايرينا بينكم بيننا هنا اغارت تبهاله اغار ولا نلعل انت تدوله نلعل براديو انت تحبره اغارد امو بتليفون رخينا يوم براديو ركب رخينا راديو ركب كا علنا بللو يوم دبلو تم أبلع لي كانوا دوّهادو ناي ويانا أبلات وأما يلون نستبحله أمور داتا أبتنا إلاستي ساعتني همسيت نتا ختم خنقو عصرة أبدو على علم بتي شنخ يماناي يماناي وجن تخصص زين هو زي بلو بتها مالت بقى بين كم دو على حدا بطل حدا برجع بو تفرشهم مسانا بحنساب شو أبتا ناي مود داتا حفصه با رينا أبي كم دو علو أبي وعلم تبايلو تحاتيتو ግን ወላ ሓደ ድምልሰልካ የለ ቀፂሉ ካሸጡ ነው ዳርገና ተዓወት ምስ ወዳኹም ተወዲ ወላ ሓንቲ ኣይሰርሕና ኣይተኮሱን ተቀተሎ ኣምሓራ የለን ዘፍረሱ ድፋዕና ይነበር እዚ ቲናታ አካይዳ ወይ ቲናታ ባህሪያት ግን እዚ ባህሪያት እዚ ወይ እዚ አካይዳ ዝኸለዋ ኩሉ ስራሒታት ወይ ኩሉ ኩነታት ባዕላ ፈንቂላ ወይ ከዓ ባዕላ ደምሲሳ ናጽነት ትግራይ ከም ደምጸት ወይ ናጽነት ኢትዮጵያ ከም ደምጸት تقلص زلا هذه سكت اسفعلم دحر حمسيتون ناتقعهم من زغسغسكم كتماتات ولا تن كتماتات رح ناتقس كالاي شو نابتنا بيت منقص خن مسينا تن كتماتات رح ولا ناتقس كتن عدتاتون تذكرن تخينكا هو حجي مستي مبزا من واحد جزيه تزي ترسيو دحر حمسيت بحر داري ناتينا
ድሕሪ 50 ባህር ዳር ተኣቱ ቢንቶ ኣሎ እቲ ቢንቶ ኣዝዩ ኣሰካፊ ቢንቶ እዩ ነይሩ ታንክታት ሰንጢቆኖ ከኣትዋ ኣብ ጥርጥር እንዳኾነ ኢና ንሕና ኣቲናዮ ነቲ ቢንቶ ምክንያቱ ታንኪ ምስ ተክብደታ ነቲ ቢንቶ ከዓ ምስ ርአናዮ እርጋን ዝነበሮ ቢንቶ እዩ እዚ ታንኪ ክሰግሮ ኣይትኽእልን እያ ተባሂሉ ድሕሪ ክንደይ ክትዕ ድሕሪ ክንደይ ውሕልነት ናይ ኣውቲስታታትና ግን እቲ ቢንቶ ተሰጊሩ ኣብ ባህር ዳር ኢና ኣቲና ካብ ባህር ዳር ቀፂልና ከዓ ሽዑ ተን ዝነበራ ንኣሽቱ ዓድታት ወለን ገጠራት ናይ ጎጃም ነፃ ኣውፂና ኣብ ገምገም ናይ ኣባይና በፂሕና ሽዑ ባህር ዳር ሓሊፍካ ናይ ጎጃም ስከድካ ነባይ ኢኻ ትረክብ ኣባይ ሓደ ዓብይ ወሓዚ ወይ ሓደ ዓብይ ሩባ ዓብይ ቢንቶ ዘለዎ እዩ ናብኡ ኢና ተገምጊምና ወይ ናብኡ ኢና ኸድና ነዚ እውን ምናልባሽ እንተኾነለን ኢለን ነፈርቲ ማልያ ዘይብሉ ቦምባታት እየን ደርቤናሉ ንኽዕንውኦ ንዓና ገስጋስና ንምዕንቃፅ ወይ ከዓ ንምኹላፍ ማለት እዩ ስለዚ እሳተን ኣይስሒቶኖ ነቲ ቢንቶ ናይ ኣባይ ድልድል መስገሪ ንሕና እውን ተቐላጢፍና ክንሰግር ከም ዘለና ጥራይ ስለ ዝተገብረ ብኡ መሰረት ቀልጢፍና ሰጊርና ከዓ ናብ ካብ ጎጃም ከዓ ናብ ወለጋ ኣቲና ማለት እዩ እዚ ከም እንዳልና ካብ ወለጋ ምስኣተና ኣብ ወናብ ለቀምተ ኢና ኣቲና ስለዚ ሕጂ ለቀምተ ከተማ ናይ ወለጋ ኣብ ለቀምተ ኣቲና ኣብ ለቀምተ ሽዑ እንደገና ሓያል ዝኾነ ኩናት ቅድሚ ለቀምተ ምእታውና ሓያል ዝኾነ ኩናት ኢና ኣካይድና እቲ ከተማ ግን ኩሉ ግዜ ናይ ደርጊ ትጉርሒ ነይርዎ ኣብ ከተማ ይዋጋእካን እዩ ምክንያቱ ኣብ ከተማ ዘይመዋጊኡ ከዓ በቲ ሓደ ወገን ነቲ ከተማ ሓልዮት ከምዚ ናይ እዚኦም ኣይኮነን ኣብ ውሽጢ ህዝቢ ወይ ኣብ ውሽጢ ከተማ ኮንካ ህዝቢ እንዳህለቃ ቦምባታት ኣብ ቆልዓ ሰበይቲ እንዳውደቕካ ዝካየድ ኩናት ኣይነበረን ከተማ ትመፅእ ኣብቲ ከተማ ኣቐዲሞም ገዲፎም እዮም ዝወፁ መሊስካ ካብ ከተማ ወፃኢ ምስ ከድካ እዮም እንደገና ካብ ከተማ ወፃኢ ፀኒሖም እንደገና ኩናት ትጅምር ናይ ደርጊ ሰራዊት እዚ ናይ ወያነ ግን ኣብ ውሽጢ ህዝቢ ኣብ ውሽጢ ዓዲ ኣብ ውሽጢ ከተማ እናገበረ ህዝቢ ተደልዩ ቀተል ተደልዩ ጥፋእ ብዛዕባ ህዝቢ ዝሓስብ ስርዓት ስለ ዘይኮነ እዚ ኣብ ውሽጢ ህዝብን ኣብ ውሽጢ ከተማን እንዳኾነ እቲ ኩነታት ዘካይዶ ናይ ደርጊ ግን ተን ከተማ ምስ በፃሕካየን ከምዚ ንብሎ ዘለና እንደገና ካብቲ ከተማ ምስ በርታዕናዮ ይኸይድ የዝልቕ ይሃድም ካብ ከተማ ወፃእካ እንደገና ድፋዕ ሕጂ ፀኒሕካ ኣብቲ በረኻታት ከዓ ኩናት ይጅምረልካ ከምዚ እንዳልና ለቀምተ ወዲና ካብ ለቀምተ ከዓ ሽዑ ኣብ ለቀምተ ንገዛ ርሱ ቅድሚ ለቀምተ ምስ ምሕላፍና ግብጃ ገይሮምልና እዮም ኣብኡ እዚ ተካል ተቐንኹሞ ወይ እዚ ድኻም ዝነበርኩሞ ቁርብ እስከ መዕረፊ ተባሂሉ እቶም ናይ ሽዑ ላዕለዎት ሰበስልጣን ዝበሃሉ ናይ ወያነ ኣብዚ ናይ ድራር ግብጃ ነዚ ተጋዳላይ ህዝባዊ ግንባር ጥራይ ነቲ ካሊእ ናቶም ኣይሓሰብዎን ነዚ ናይ ተጋዳላይ ህዝባዊ ግንባር ግን ምስቲ ጅግንነቱን ምስቲ ስርሑን ኩሉ ኣብ ግምት ኣትዩ ተባሂሉ ናይ ድራር ግብጃ ኣብ ውጋገን ሆቴል ዝበሃል ናይ ለቀምተ ኣብኡ ናይ ድራር ግብጃ ገይሮም ሙሉእ ማለት ኣመስጊኖምኩም እዮም ኣመስጊኖም ሕጂ ንገለ ኣባላትኩም ከሽጉጥ ዳሃብዎም ነይሩ ዶ ዝመስለን ኣብኡ ብፍላይ ነቶም ኣውቲስታታት ዝበሃሉ ኩሉ ግዜ ሽጉጥ ክወሃብሎም ኢሎም ስለ ዝሓሰቡ ሽጉጥ ሂቦሞም ኣብ መወዳእታ እውን ኣብ መወዳእታ ዳሕርዳ ክንመፀ እምበር ነቶም ካልእ እውን ዝተገብረ ህያባት እውን ኣሎ ማለት እዩ ኣብ መወዳእታ ዳሓንቲ ንኣዲስ ኣበባ ስለ ዝኾነ ኣብ ኣዲስ ኣበባ ምስኣተና ክንገብረሉ እቲ ህያባት ሂቦሞ ዘለዎ ሓደ ሓደ ፅቡቕ እስኪ ተጋዳላይ ተስፋ ኣለም ኣዝዩ ነዊሕ እቲ ታሪክ እቲ ሰንሰለት ምትእስሳር ኢልና ኢና ናብቲ ድሕረ ባይታ እውን ምልስ ኣቢለካ ፀኒሐ ነዚ ኩሉ ገጠራትን ከተማታትን ናይ ኢትዮጵያ ሰንጢኩም ካብ መቐለ ተበጊስኩም ናብ ቤተ መንግስቲ ኣዲስ ኣበባ ኣምሪሕኩም ኣለኹም ተኣትው እውን ኣለኹም ሕጂ እስኪ አንተ እውን ጅምር ኣቢልካሎም ፀኒሕካን ተኸታተልትና እሞ ከመይ ነበረት ኡ ዝነበረ ጭርጭር ዓበደ ቤተ መንግስቲ 4 ኪሎ ክትኣቱ ኣብ መንጎቲ ቅንዲ ማእከል ናይ መእዘዚ ዝኾነ ናይ ስርዓት ደርጊ ሽዑ ድማ ናይ ተስፋይ ገብረ ኪዳን ኢኹም ተኣቱ ዘለኹም ሞ እስኪ ሕጂ ኣብኡ እቲኻ ኣብቲ ርእሲ ዓንቶ የፍእም ደበልካዮ ኣብቲ ዓሚቕ ታሪክ እስኪ እትወና ሕጂ ቤተ መንግስቲ ኣዲስ ኣበባ ክእቶ ከሎ ኣዝዩ ከቢድ ዝኾነ ስርሕታት ከም ዘሎ ካብ ሓንጎልካ እቲኻ ትኣቱ ምክንያቱ ኣይኮነን ኣዲስ ኣበባ ዝኣክል ከተማ ወይ ቤተ መንግስቲ ዝኣክል ስርዓት ዘለዎ
عبي كتماسي أب حدا نست بلا ختم خطأت تخلخون كقات مكاز خل تصابوتاتين كقات مكاز خل مختن أب قمة اتخاذ خات خيط نزي خات دال ولا كل جزء نزي مدلواس لا تكبر كأ نعاها موقع تمسا مسوا تمسا بزح بحنقول كذا أتيكون وي كوجاء ويكسوا الكا تشقررلو وي نفس خات أرطرلو قطعي أي نبرن مهناتو انتايو السخاء اتي تسلف كالو دلخا علامة اتي خيا دلخا علامة نمسواتيو نخلا يكونن موقعت دحن نقدفهم كم نبر نوسا لعلي موقعت خا مسواتيو سلازي هو كان مسوات تحسبان تلاحونكا بقدمي خادلو طلاي يبزح يوحد بزي قدس فانت سكاي اخت كيد كم دلكا طريحها حنقولنا امنا ياخينا متكلاو امنتي كم سلاز خونه خا خمت انت زولكا ولابتي ناي بعل 50 ون حيال دخونه ماليا دي بلو اصوار تخميرون تدريبن كلنا نحنا فانتسنا لك عاد ساون لعلي وقت نحنا خمس خل اب قمه اتينا نحن نزه خمي غيرنا فانتسنا انا اتكن نفس وقف تقادلاي اتخسرح زخل اتخغبر زخل اب حنقولو لعلتي خغبر زخلون تقبر ነገር እንተልዩ بدي هو خيط كم زلو نحنقولو من ويات بس مسرت يخان بيت منግስት خاط خلو ናብ ክልቲ ጫፍ تعاطفو አውድ ጸንሕ አጽዋር አውድ ጸንሐ ታንክታት ወይ አውድ ጸንሕ ኩሉ ነገሩ ሃሚኹ ከሐልፈው ዝኽል ንሓንጎሉ ስለ ዘእመኖ ቀጥታውኻ ልክ ከምቲ የምን ወዛእተውኻ ነቲ ቤተ መንግስትኻ አው ዝተወሰነ ደቃይቅ ቃጸሎን ባርዕን ከም ዝኸውን ገይሩ ነቲ አውድ ጸንሐ ናይተን አውድ ጸንሐ ማልያ ደብለን ብዝሕ ታንክታት ከባቢ 50 ገለ ናብ 3 ዝጽጋዓ ታንክታት ሙሉአት አባላት ዝነበሩወን ቃጸሎን ባርዕን ምስራዩ ገገዲፎምን አጽዋሮም ደቀት ጽዋሮም ከላሽኖም ሸዋጉጣም ሒዞም እም ማልያ ደብሉ ሰራዊትኒ አዲስ አበባ ናብ ከተማ ወታደራደርክ ፋይሉ ዋጎይም ጸሎን እንታይ ዳ ኮይኖም ህዝባዊ ግንባር ንሳተውን ህዝባዊ ግንባር ነው ወያና ተሐግዛ ከምደላ ይፈልጥዮም ዘይፈልጥ ይኮን ይፈልጥዮም በቲ ዝካዝ ዝነበረ ናይ አቀዲሙ ዝነበረ ግንባራት ተخصን ብርታዕን አይቲ ስራሕታትን ህዝባዊ ግንባር ተካይዶ ከምደላ አፍልጦ ነይሮም ወያነ ከምኡ ዓይነት ስራሕ ከም ዘይሰርሕ ፈልጥዋ ንመቐለ ወይ ትግራይ ነፃ ደውፀት ንሙሉ ጎጃም ንሙሉ ጎንደር ወይ ንሙሉ ወለጋ ነፃ አውጪያስ እንደገና ናብ ማእከል ኢትዮጵያ ክተኣትሲ ኣብ ነፍሲ ወከፍ ሓንገል ወታደርና ኢትዮጵያ ኣይነበረን መንዳ ህዝባዊ ግንባር መፅያላ ህዝባዊ ግንባር ያሰርሕ ደላ ዝኩሉ ስራሕታት ምስተባሃለ ቤተ መንግስት ተኻት ዝኽእሉን አባል ህዝባዊ ግንባር እምበር አባል ወያነ ይኮነን ዝብል ኣብ ሓንጎሎም ስለ ዝነበረ ቀልጢፎም ቲ ዝተወስደ ስጉምቲ ዝተወስደ ተኽስታት ኣብ ውሽጢ ቤተ መንግስትኻ ኣዝዩ ሓያል ዝኾነ ተኽሲ ምስ ተፈፀመ ኣብኡ ዝፀንሐ እምዳታትን ቦምባታትን ቃጸሎ ምስ ፈጠረ እዚ ክመሓር ዘይክእል ውድብ እዩ ወይ ክመሓር ዘይክእል መካናይዝ ኣሃድ እዩ ተባሂሉ እተን ታንክታት ወላ ሓንቲ ነገር ከልዓለን ገገድፎምን መመሊኦም ናብ ውሽጢ አዲስ አበባ ፋሒሉቲ ኣብ ዝፀንሐ ኣባል ናይ ደርግ ማለት እዩ ስለዚ ቃጸሎ በርቲዑ ባርዕ ምስ በርቲዐ ከዓ እቲ ቤተ መንግስቲ ብምሉኡ ኣብ ነውፂ ተቐይሩ ነውፂ ምስ ተቐየረ ሕጂ ኣብ ደደላኻ ይኾንካ ነቲ ኩነታት ጥራይ ተዓዘብ ወይ ተኸታተል ዝብል ሓበሬታ ብላዕሊ ተዋሂቡ ማለት እዩ ኣብ ውሽጢ ታንክታት ኮንካ ኣብ ውሽጢ ታንክታት ኮይንና ኢና ነቲ ቃጸሎ ሸው ምክትታል ጀሚርና ወይ ኣብ ውሽጢ ኮይኖም ዝትንክሱ ኣባላት እንተልዮም ናይ ደርጊ ግብረ መልሲ ዝህቡ እንተዘይ የለምከ እቲ ቃጸሎ ተወዲኡ ክሳብ ዝሃድእ ተኸታቲልካ ድሕሪኡ ክትገብሮ ዝግባእካ ናይ ተፍቲሽ ብንበሎ ወይ ናይ ስጉምቲ ምውሳድ ንበሎ ክትቅፅል ስለ ዘለካ ኣብ ውሽጢ ታንካ ኮንካ ጥራይ ተኸታተል ተባሂሉ በዚ መሰረት ከዓ ተኽሲ ኣብ ውሽጢ ቃጸሎ ዝነበረ ክሳብ ዝሃድእ ኣብ ውሽጢ ታንክታትና ኮይንና ከዓ ምክትታል ቀፂልና ማለት እዩ ስለዚ ግዚኡ ኣኺሉ እቲ ነውፂ ኣብ ውሽጢ ቤተ መንግስቲ ዝነበረ ወይ ትባርዕ ቦምባታት ተሃሚኹ ምስ ተወድአ እንደገና ዝግ ምስ በለ ሓደ ደቀቕቲ እንዳቐፀለ ከሎ ሸው ነቲ ታንከኛ ወይ ነተን ታንክታት ብዙሕ ጉድኣት ያብፅሓለን ዝበሃል ደረጃ ምስ በፅሐ ፈትሹ በሎ ይቺ ተባሂሉ ፈትሹ እዚ ቤተ መንግስቲ ክፍተሽ ኣለዎ 4 ኪሎ ክፍተሽ ኣለዎ ታንክታት ኣለዋ እዩ ዝበሃል ነይሩ እዘን ታንክታት ከመየን ኣቐዲመን እውን ተራ ታንክታት ስለ ዝነበራ ማለት እዩ ክንደይ እየ ዝበዝሐን ታንክታት ከም ዘለዋ ስለ ተራገፀ ጥራይ እሰን እንታይ ሒዘን ኣለዋ እንታይ ተሪፍሎ
ክፍተሽ አለ ወስለ ተባለ ነፍስ ወከፋውት ነበረ ተጋዳላይ ክፍተሽ ምሳአቶ ማሊያ ደብለን ታንክታት አው ተወስድ በሃዘ ተኮሳ ሓደሽ ታንክታት ቲስ ታንክታን ዝበሃለኻ አውሽጥ ቤተ መንግስት ሙሉማዚን ዘመናውያን ደይ ወጣ አብ ካልእ ግንባራት ወይ አብ ካልእ አውደ ኩራት ዘይፈተና ዘይተኮሳ ሓልዋ ናይ ቤተ መንግስት እንጂ ስለዚህ እዚያን ከምዘለዎ ተማሪኸ ከምዘለዎ እንታይ ሓዘን ኣይተኮሳን ዘንታንክታት እዚኣተ ኣይተኮሳን ሕጂ ከምዚ ዝበልናዮ ምናልባሽ ንሳቶም ሕጂ ተስፋ ቆረጽ ኮይኖም እዮም ተስፋ ቆሪጾም እቲ ሓይሊ ናይ ህዝባ ግንባር ከዓ ፈሊጦም ኣለዉ ምናልባሽ እቲ ኻሊእ ህዝባ ግንባር የላን ኢሉ ወይ ኣተወት ኢሉ ዝሓስብ ነይሩ እምበር ደርጊ ይፈልጥ እዩ ይፈልጥ ምክንያቱ እንታይ እቲ መፍለጥ እዩ ክንብል ከለና ዓቕምና ወያነ ፈልጦ እዩ ዓቕምና ወያነሲ ከምዚ ዓንተ ወይ ጠቐስናያ ኣብ ንትግራይ ነፃ ያውፀት ነታ ዘይጠቅም ትግራይ ትበሃል ነፃ ይውፀት ንኣዲስ አበባ ወይ ንሙሉእ ኢትዮጵያ ነፃ ከተውፅእ ኢሉ ኣይፅበን እዩ መን እዚ ሓይሊ ዝሰርሕ ዘሎ ክልቲኡ እቲ ዝምድናታት ናይ ህዝባ ግንባር ናይ ወያነን ዝነበረ ናይ ምትሕግጋዝ ቅድሚኡ ንትግራይ ከም ዝወፀ ናይ ኣባላት ህዝባ ግንባር ከም ዝወፀ ስለ ዝፈልጥ ደርጊ ሕጂ እዚ ሓይሊ እዚ ሓይሊ ህዝባ ግንባር ዳእምበር ሓይሊ ወያነ ኣይኮነን ኢሉ ስለ ዝኣምን በዚ መሰረት እዚ ተራዕዱን ቡ ሓደ ኣትይዎ ማለት እዩ ኣብ ነፍሲ ወከፍ ዝኣተናዮ ግንባር ናይ ተኹሳ ሓይልና ብቑዕ እዩ ናይ ምህራም ንበሎ ናይ ምትንሻን ንበሎ ሓንቲ ታንክተ እንዳሕሪ ኣብ ዋላ ተኸዊላ ትተኩስ እምበር እቲ ኣብኡ ዝነበረ ኣባል ናይ መካናይዝድ ነታ ታንክቲያ ከመይ ገይር ሃርማ ሙሉእ ብልሓት ናይ ደቅና ኣብ ቤት ትምህርትን ህይወትን ዕውታት ንኽኾኑ ንሓግዞም ምስጢር ናይዚ ድማ ልዕሊ 200 ቃላትን ቁፅርታትን ሃገርና መወዳእታ ዘይብሉ በምሃሪ መዘናግዕን ካልእ ብዙሕ ትሕዝቶን ዘለዎ ህያብ ኣደ እዩ ህያብ ኣደ ንወንኖ ንደቅና ብሓድሽን ብዝፈትዎን ንኽርድእዎ ብዝቐለለን ቅዲ ዝተዳለወ እዩ ሓደ ንስክሪን ዝመሳሰል ግን ከዓ ንዓይኒ ደቅና ከይጎድእ ተባሂሉ ብዘይ ዝኾነ ስክሪን ዝተዳለወ ኮይኑ ንደቅና ካብ ስእልታትን ታብሌታትን ክርሕቆ ብምግባር ምስ ስክሪን ዘሕልፎ ግዜ ከም ዝንክዩ ይገብር ደቅና ምእንቲ ብርእሶም ዝሓዝዎ ቃላት ብስለ ኣእምሮኦም ክስእልዎ ህያብ ኣደ ንኽልትዩ ኣደማምፃን ድምፅን ናይ ካርዲ የድምፅ እዚ ጥራይ ዘይኮነውን ኣብ ገዛ ወይ ኣብ ክፍሊ እውን ሓደስቲ ቃላትን ኣደማምፃን ይምህር ህያብ ኣደ ኣብ ኦንላይን ኤኤምኤን ስቶር ተቐሪብልኩም ኣሎ ከምኡ ድማ ኣብ ታሕቲ ብቐሊሉ ክትረኽብዎ ትኽእሉ ኢኹም ህያብ ኣደ ተኽሲ ትምህርትን ብቕዓትን ነይርዎ በዚ መሰረት ኢኻ ነተን ከተማታት እና ኣዕናና ክንከይድ ከለና ነብሶ ከፈን ታንክታት እንዳቃፀልና ክንከይድ ከለና እዚ ሓይሊ እዚ ናይ ህዝባ ግንባር ምዃኑ በዚ እምነቱ ደርጊ ኣሚኑ ካብቲ ቤተ መንግስቲ ሽዑ እዚ ወያነ ዝበሃል ኣይኮነን ነዚ ከጥቀዕ ንኸባቢኡ እንደፅሪ ስለ ዝኾነ እዚ ሓይሊ እዚ ሓይሊ ህዝባ ግንባር እዩ ህዝባ ግንባር ከዓ ኣያዋፃእናን እዩ ንሕና ኣብ ከለና ጥራይ ካብ ታንክታትናን ቤተ መንግስትናን ለኪምና ንጠፍእ ንግደፈሉ ተባሂሉ መመሊቖም በቲ እሳቶም ዝወፅሉ መውፂታት ሸጓጉጦምን ከላሽኖምን ሒዞም ሲቪል ክዳን ቀይሮም ኣብ ውሽጢ ኣዲስ አበባ ኣብ ሙሉእ ከተማ ፋሒሎም ገሊኦም እውን ብጎንኹም ዝሓልፉ ነይሮም ሓለፍቲ ዝለዓሉ ሲቪል ገይሮም ሲቪል ኢኻ ትብሎ ስለዘይ ትፈልጥዎም ግን ሽዑ በዓል ተስፋይ ገብረ ኪዳን ከይተረፉ ብጎንኹም ሓሊፎም በቃ ትኽክል ዝኸበርኩም ተኸታተልቲ ኤርትሪያን ሚድያ ኔትወርክ ብጅግንነት ዝሓለፈ ዘርእስ ግዳዊት ኣብቲ ዝሓለፈ ኣብቲ እዋን ዝገበሮ ቃለ መጠይቕ ምሳኹም ተኸታተልኩሞ ተስፋይ ገብረ ኪዳን ኣብቲ እዋን ብጎኒ ናይ ሓሊፉ ንሕና ግን ኣብቲ ናይ ኩናት ፅምዶ ስለ ዝነበርና ከም ሰብ እውን ብዙሕ ስለ ዘይንፈልጦ ድሓሪ እቲ ፀብፀባት ኣብቲ ስእሊ ምስ ርአና ተስፋይ ገብረ ኪዳን ምዃኑ ፈሊጥና ዝበሎ ክሳብቶም ላዕለዎት ሰበስልጣን ተመኽልዮም ብመንገዶም ብጎኖም ይሓልፉ ከም ዝነበሩ ደጊሞምን ተስፋ ኣለም ሕጂ ብዝኾነ ተስፋ ኣለም ንስኹም ተጋደልቲ ህዝባዊ ግንባር ኮይንኩም ኣብ በረኻታት ሳሕል ፀኒሕኩም ኣብ ትግራይ እውን ኣትኹም ከተማታትን ገጠራትን ትግራይ ሓራ ጌርኩም ንማእኸል ኢትዮጵያ እውን ኣትኹም ከተማታትን ገጠራትን ማእኸል ኢትዮጵያ ሓራ እናገበርኩም ናብ ቤተ መንግስቲ ክትኣትዉ እንከለኹም ዝነበረ ስምዒታት ናይ ታሪክ ሎሚ ሓድሽ ወለዶ ንኩሉ ሓፋሽ ህዝቢ ኤርትራን ብኸመይ ይጠቕሶ ተጋዳላይ ተስፋ ኣለም እወ እቲ ጅግንነት ናይ ተጋዳላይ ህዝባዊ ግንባር ናይ ብሓቂ ኩሉ ኣባል ህዝባዊ ግንባር እዚ ኣባል መካናይ ፅራይ ዘይኮነ ብሙሉእ ኣባል ተጋዳላይ ህዝባዊ ግንባር ናይ ጅግንነት እዩ ናይ ታሪክ እዩ ናይ ታሪክ ናይ ኣነ ክስዋእ እስኻ ፅናሕ እዩ እቲ ባህርናቱ
إذا أو دعته تكادلا كأناتو فلسي وي كأناتو كفال كويني ناب إثيوبيا أتيو ناب إثيوبيا أتخلو ناس جيجن نتزي هيزو كيدو كابي وسي دوز جيجن نتزي كاب إثيوبيا وي كاب تغرا يكونن ورسو خيدو كابي دا كاب ساحليو كاب ساحل كاب زباو جنبار زباو جنبار من نايتي مقصلتا نايت تاريخ ناتو حزيو خيدو أبزي خالك نخصني حوي نخملس يدي كونن تكادلا خيدو كلتيو ودبات أبتغزيتي إذا حجت ألام نبلاد الله شفرا كم زحجي تتألم زي ما صلوا حادينا زباق مبارن ويانا حادينا إلو نفسي يؤمنوا من قستو ويودبو سلو زل أخوخا نتو ودبو زل أخو تلوخو بعطفتها زل على إتحزو خوات حلونو لي أخوي نابتي عودو هنا تأتيو سلازل نابز عودو هنا تزخاء تخلو إذا دحري دمتو سببن إذا دحري دمتو كيناتن إرترا خول لا ديكونه كلتيو حزبتات حزبي إثيوبيان حزبي إرتران حدا حزب خوينو بحنساب كنبر كم غربت ناتا مالا خيط إلو ده تسوالو علاماي سوات حليفهم كيماو أبي إثيوبيا كو زي ما قدمهم تقسم زرت قداويت وي تخلن ولو تتقسم يوم بعد شريفون ولهم بعل علي ملاين ولهم بعل دانيال ولهم بعل تخلي اسبن ولهم أو كأنا قدفناهم أو وشتي تبي أنا قدفنا أو زي سواءهم مين أو زي سواءنا أولا تانكنيا يعني هاي تانكنيا بمنتنا ترى نفرتنا رشاشون كمو بمسارع ناي أولات ناي رشاش نورون تسوي ما نزيم تعلمي كايو زي سرعة زي مريسو كينات مليسنا نحن قلنا كينات كمليسنا ويكا نابانا داغماي كملسلنا كنا ناو اتينا انتاي دا كليتيو زي حزبታት زي كليتيو زي ودب زي نز كليتيو هاجر زي نصا غيرو كنتي انا وعلات اتيوز نبره ناي حرا نا زوبا خوينو نات حاجزه نات مالله خيد حزبي كفطرينا ناغيرنا نحنا زي جن نز رسيو ويكا نز قديفو حزبا غنبار كان زي غبره حزبا غنبار كان زي سرح أبلات حزب جنبار ولا حنت تصادفوا خمسة ولا نجاريو تمارسوا أب تاريخون أب مراقبتاتهم زقات سمارتي حزب جنبار الناس تعطيه إثيوبيا عملوا زعبا تانكي فلتة هاي نبرو بزعبا مدفع فلتة هاي نبرو بزعبا رشاش فلتة هاي نبرو ويبزعباتهم كانوا تحطوا رز بحالون ولا حنتي أفلتة نبرون ويانه حجيجن كم فلات كم مدفعيات كم زنبرو تانكتات كم زنبرو تانكتات عطيه خمسة هذا بعد ما صار جبارو خينو زاربالو أي نبرن طال إنت حرني يرو خينو أنت هجبر إذا خلوا تانكنيا حزب جنبار إذا خلوا مدفعنا حزب جنبار إذا خلوا رشاش أنت يا أخمل كيدنا إرتران نصحي وصلت كايو نتبزد نبرة بس أيو نتنابزد نبرة حتى تدرع قديفو نزبمول وحيل بزد نبرة كايو نتي كحجز كيدو سلازي عقمن يروون تزخون ويانا أنا دحان إثيوبيا نص أخوتي سونكا إرترا نص أخوتي متوالي أي كلني مكانايز يبلينا عقم مكانايز يبلينا عقم مكانايز نحزبا جنبار تراحينا زخاب زناس أخوتي زخل تباهي لقد ماليسو حزبا جنبار تلاقيه نبيتنا من قصتها بتبعتن بجيجن الناتنكا أتي تلوخو سريو خاريو سريو ريها أمود داتا نتي أو تساتف أبال حزبا جنبار كا ملس بعلو أب هوتيل ناي أديس أبابا أب جين هوتيل أكيبيو مسجانا قريب مسجانا كقرب كله نحن بلك أبلات سباق جنبار مكانايز زي سرحتات زي سريحكم مدلهم أبو مرونا يخون أب حنقولنا أين برن نحن كمزة أين قلتوفن نزخن زي كفل هجرات ناي إثيوبيا نص توصيلات حسنا نحن أبزي أتا ديتكم تقرأنا ما عليها ده بلو سراوت نخفل عمتات كاو تدريت ناس هنا الصوم قلنا وش شوار زي أكل نقول إثيوبيا ناس أوتيهم صلهم ناس أوتي إثيوبيا يقني لنا خبرتها بلنا نحن نصوم من كال حجنا وتخابرنا حدا أكلن حواتن كنا نخدلو من قديهم فتيركم دلهم سلازي وقعوا يقلال تقليت لكم وقعوا أبو هوتيل أكيبو نايدرار بيجاجرو مستمع على وقت سلطان ناتو ماتيو نبغلو سراوي تزباو جنبار أكيبيو مجلسي أوتي سلازي خمسي إندا جلس مزفانو جن تاجر رسم أمناتهم كيرم نسون كم تصرحوا تجارهم تصرحوا غيرهم جد
يقربوا له قليها قبروه تسفألم هذا خبطهم نبيت منقص أديس أبا سنتقوم زاتو تقدر تسباو قنباريخا شعوم ساعتهم متوشتي ما إزازي ناي منقص حيل مريم زنبره وي دحري دوما نجزيو ناي تسفيع قبل كيدان زخانة بيت صحفت 4 كيلو كتأتو عد الرخيب كذا شعو ولا نبتي كوابيتاتكم قسكيسكم تي بارع مساعدة حزبي كابتي كتما ناتي بيت منقص جزء كفسس رينا يا حزبي حقوسه قلت إرتراودي إثيوبيا وكل تحاوسي وانت هيدا اي دخون دلو انت هيدا اي تقبر انت هنا حزبي حقوسو تقلصيو ني شنخ صقامنا زنبر حزبي خنو قاصصلنا نحنا تانكتاتنا هزا ناوينا صقينا هاو مالسنا بعد تخلخا بيماننا اتيمكا نتي بيت منقص تفتشم اتي كم تبلكا منال باشاو استعقب العربي بعد سلطان كيلو تباهيلو فتشم سينما كمزي اقدموا زرز غداوي تقصون سيبل كده انت خدينهم بمولهم تم العلوات مكوننات وي سب سلطانات بحالو كم سيبل كوينم يم وطيم اشكي انا مالتي بداريتي ابتي وشتي دي صنحه دوص ابال ناي مكانايز وي ناي تانكኛ ናይተን حلوا ቤተ መንግስት ዝባሃላ ግን አውሽቲ ከተማይ ተዘሪኡ ፋሒሉ ኣብዚ ውሽጢ ከተማ ዝዝራእ ከሎ ንሕና ቲ ነፃ ምሰውፃኒ አካባቢ ሓደ ወርሒ ኸውን አውሽቲ ከተማ አዲስ አበባ ኢና ቦታ ተዋሂብና በብነቅጡ ወይ በብክፋሉ በብቦቶይና ፋሒልና እንታይ ዝበሃል ቦታ በፂሕካ ሸ ንሕና ሕጂ ክበብ መኮንኖች ዝበሃል ይበፅሕና ኣብቲ ክበብ መኮንኖች ሕጂ ኩሉ ግዜ እቲ ምንቅስቃስ ናይቶም ምስብሮቶም ፋሒሎም ዘለዉ ወተሃደራት ናይ ደርጊ ሓይሊ ዘለዎም ወፂኦም ከም ዘለዉ ናይ ዘን ታንክታት ኣብኡ ዘለዋ ብምሉአን ዘይተተንከፈ ሰብ ዝበሃል ካብ ዘይተቐትለ እዞም ኣብዚ ዝፀንሑ حلوة نايز بيت منقستي من ما خان نايزن كندزيان داخلها تانكتات بمنطر ناتور بحياته عقم سبعة وزنبر بملو فاحل اللي بميت وشت أديس أبان ولان سلزي أتما وشتي أبلع لي تقعد على حسابكم بار زخونة صعبين كيوردو تنكاغا خبركم دلوا لنفسه كيف تقعد عليه حبريتا توهيب مالتي فاحلهم على لوزيم بروتهم من شقوطهم من حزم كلاشلهم من شقوطهم من حزمين فاحلهم دلوا سلزي أبانا زخونة يخون أبلع لنا سقوم تخيوست نفسه كيف تقعد عليه تنكو زخونة أكايدا تنكو زخونة من قصاص كزوتر كم تحبيرو هو حبريتا وقعوا حبريتا يمسينا صبوق تباهيلو نحنا هجي كبر ما كناش دباهلنا نيرنا او كابزن ابزخ نوص خلنا تي حبريتا كلت انت وحدك كاوصل سلسته تقارلتي يخانه خبابيخا كتري ويكتعذب كتلالي عند حردريخا كابزي من تحت ايتوصني زهونه من قصاص نابها غز دنفت انت رخيبكا سقمتن موساتكا دحر كمل كم دبلنا حبريتا مصينا مغنياتو وصيم አለው ከገብሩዎ ዝኽሉ ነገርካ ተፈሊጡ ስለዘለ ማለት አሞጣታን ህና ካይዳና ምስ ቆጠምና ወይ ምስ አረንጅ ምስ ገበርና ወያኔ እንታይ የምገሮም ሮንዳ ሓልዋነቲ ቤተ መንግስቲ ወይና አዲስ አበባ ተባሂሉ ክፍለ ሰራዊታት እዮም ፈሓቢሎም ኣብ ነፍሲ ወከፍ አንጎሎ ምሽት ካብ ሰዓት 7 ንድሓር ወታደራት እዮም ዘሪምሉ وتهدرات يتحلن يا دحر ما يبعت زغل دحريكم ما يمن يرام يرام دحرين ينيرم كم زخ جبر كله أتي أب وشت بيت منقست فحيل دولنا ولا دولنا خا قبل علتهم وتهدراتنا وين خا تصيد هون مصنعتي كايد تصيد هون مصنعت كايد كله مشت ساعات شو عتقت كون كله نفس وكفا فوق أنقوله توصين نسمع أنت هذا لون ليت إذا حدا بس خاب توصل مسؤولك كلت تقادلتنا وياني بز خلته بز سلسته روندا እንዳገበሩ ከለው ዳርጋቲ ክፍለ ሰራዊታው ነቲ አዲስ አበባ ሓለዋ ተባሂል ዝነበረ ሓቂዩ ምን ዝቆትሎም ዘሎ እቶም ካብ ቤተ መንግስቲ ወላ ሓንቲ ነገር ዘይተተንከፉ ምስ ሙሉ ኣጽዋር ብሮቶምን ሸጓጉጦምን ሒዞም ኣብ ውሽጢ ህዝቢ ዛቱ ኣትዮም ደለው ወታደራት ኣብ ውሽጢ እቲ አዲስ አበባውን ሓለዋ ናይቲ አዲስ አበባውን ካልኦትን ነይሮም ኮኑ ይኽእሉ እዞም ኩሎም እዚኦም ተሓዊሶም ቀሊል ዓቕሚ ወይ ቀሊል ወታደር ኣይኮኑን ፋሒል ተ ህዝቢ ኢትዮጵያውን ኣይተቀበላን ወያነ በወያነ አንገዛም በቅማላም አንገዛም ዝብሉሉ ነበሩ በትክክል ኣብዚ እንታይ ተገይሩ እዚ ከምዚ ንብሎ ዘለና በተሓደ ወገን ብሮንዳ ወይ ወታደራት ጌርካ ንከተማ ሓድር እሞኻ ኣፋሒሉ ዘሎ ወታደር በትኻት ህዝብኻ ኣይተቀበሉን ንወያነ ጠቕላላ ኣይ ክተኣትዩ ይብላ ናብዚ ዓዲ ብወያነ ኣይንግዛእን ኢና سلف العلو حزب إثيوبيا حزب أديس أبابا بمولو سلف العلو سلماو سلف غيرو
نحنا كاب تحنتي بطلنا تحنت بطلنا من قصاص كنقبر ويدا هيا خنفلط لنا مسكدنا تحنت بطلني ابزي نبلو دلنا كبب مكونمج تا تانكኛ ማለት مدفع اب 6 كيلو رشاشكا اب جنة هوتيل زبالي بوتا تواهبنا ናይ ህዝባዊ ጉንባር ስለዚህ نحنا كاب كبب مكونمج ناب 6 كيلو مسكدنا ኩነታት ናይ ታው ዝነበረት በጠለን ንኽንፈልጥ ከመይ ከም ዘለዉ እቲ ቦታታት ከመይ ከም ምዃኑ ብሃይ ክንፈልጥ ኢልና ንሕድናተን በጠለንታት ንካየድ ኢና ኣብኡ ምስከና በፂሕና ኩነታቶም ርኢና ክንምለስ ከለና ናብ ቦታና ከይበፃሕና ከለና ኣዲስ ኣበባ ካብ ጫፍ ናብ ጫፍ ፅርግያታት ዝዓፁ ሰላማዊ ሰልፊ ፀኒሕና መካይን ኢና 4 ዝኾና መካይን ኣምሪሕና ኢና ንኸይድ ነርና እዋ እንታይ ዳ እዩ ህዝቢ ዳ እንታይ ዳ እዩ ኮይኑ ንዓና ነቲ ምስ ረኣየና ኣብኡ ከሎ ነተን መካይንና عطيما ورد لنا نحنا كلاشنا عمرنا كلاشنكا كل جزء أتكها كاب نفسها يتفلنها معناته جينا خمسين أنت أقصد هنا اتختمها أيتسرين الله ورينا براتنا عمرنا انتهى هونكم سلام انتهى تعبتنا تايزغونكم نحنا تقابلتينا انتهى هونكم تاي شكركم بويانا أنا جزام ويانا كمالام ويانا يوسع نالت حزب أديس أبابا ملو سلفي كايد أما نحنا ويانا كنا نحنا حزبا جنبارنا نحزبا جنبار انتهى تقولون نحزبا جنبار نحنا نبلي بنا ما نحنا أبلا حزبا جنبارنا حلفكمنا تبو حلفكمنا كا زخنا نقدر كي تفسر ما خلا من قد وفاتنا تبعي بس حزبا جنبار باسي بنا حلفوا من قد خفتنا بسلامنا تحزبي بعلو سلازم نحنا حزبي ويانا تراي بس ويانا سلازم حزبي إثيوبياون كان مجمرة أي تقبلن بخمي دايو أبز السلطان زخسال حجز أنا هند حرنا سلا حزبا جنباري ناتي حزب زي تقبله حزبا جنبار كأمت كلو صنع سلازخوني حنس أبزعته متكل سلازيك إير نزي سرعة زي وينزي شفرازي أب سلطان هذا يوصل له سلطان كتحزة سلاز دله بس باقوم باري يخسر تيز نبرو عمتها ترقيون تنقص قتيلو سلازي تحزبين جزء أرسو عمق ويكا كبيد هنا سلة تلالتي سرعتيو صنيها كنزيو تي أتاتوا نايويان عزيز قريمي تقادلاي تسفى ألم اسكي حتر بالكاتم لسالي بيت منقص أديس أبا سنتيكم ومساعتهم تقادل تسباقون بار 4 كيلو مستدق دقكم تقادل تسباقون بار اتخوناتاتون كيزا حالي حفاش زبي إرتراب إثيوبيا زنبرة أديس أبا نبرة كم تفرشيكم يناباكم حاجوسو كجلس عشكم لكم سكنا تخوناتات سمو بالكاجلس الله من أبكال حتى نسجرينا كم بحقي حزبي إرترا أو متشم نايب حقي نحن عندو حزبي أديس أبا لنا يتصبنا ماليا دي بلو حزبي إرترا أديس أبا ماليا زي بلو سي ماليا زي بلو عبي ماليا دي بلو تنحنا بفلاي كابزي ناي سرعة درجي بروسس تو جلس بحال سرار حنيروم أو تأكيد بس من سي ماليا يبلو عش دبلن درار انقدس بملو كل عين تحسو حزي مات عندنا خاب طلع اللي تحسو خا نجوزو خا قبجا خا يجاب زكا بزح حزبي سنه تخوناتات كايز حالن عايز حالن تاكسي تخونات يرد مات كاب جوزو تاكسي يكوناتر لما عالتنزيم تقابل تخوسدي وا امات ابتك نحنا زلنا يا بوتا امات هي علل وعل ماليا دي بلو حزبي او دعلل الله تحسو حزي دمات طلو حريدو درهو غيرو ككب عقم حزب مات تحزب ماليا يبلون قاليو خا ابغزو وسيدو تقابل تقابسكا ببزح حزبي إرترايو أو تنحنا إذا مسرينا نجزار سنة نحنا سوا حزب إرتراي أما دايم ملو أديس أبا يدلو أديس أبا يدلو خندزا أكل حزب الله منو معلتي كساعات شمن تناي نقول ساعة 6 سنة يمشت مسانا يدوله مسانا سأل كابتي دمتو قداسو وي تحستات مسوخنا نكافل نعهم ترحم تولعوا نعهم نحنا بيننا نبلعنا بحنسابنا نبلع نقولهم كله بب ما أدخها كوف تقول مالتي هجي كم زنا قبرنا خلنا هذا وانون درافاي عين صور تارك تصفاي وتون نتي أو دلو أتي دلو جينا تكادلا حزبا جنبار أنا كزانا كأي أنا أبزخهم دلو إرتراو حون كمسكري إلو منو معلت مسانا مسباندو ويجلو حزمات منو معلت مسانا هو قبلنا نصنت مسات يلون داري في مساتون او يشو تعرفوا او هنسعسع او مسو سالو كنسال وعلنا او حجي قال ارتراويان نجز ارسو او مساعتنا ابتي بوتا مساهم كنسالينا ايلن
تسألوا قالوا دا مس بزحي مس من واحد جزء زتفق سئلتات قالوا مبر قال خاو حجي حدا سئلتات ترخنا يو قالوا مالتي እዚኣ እስፋለም ተኸታተልቲ ኤርትራያን ሚድያ ኔትወርክ እቲ ዕላል ምስ መረቁን ከሎ ከይንቆፅዮ ኣብ ዝመፅእ ክፋል ኣብ ቀረባ እዋን ክንመፀኩም ኢና ብዛዕባ ሒዝያ ዘለና ነጥቢ ኣብ ቀፃሊ ስለ ንመፀኩም ናብ ምፅማቅ ገፅና ኢና ክንከይድ ናቶም ድሕሪልኩም ተሓብሩና ዘለኹም ተኸታተልቲ ኤርትራያን ሚድያ ኔትወርክ እዚ ነካይዱ ዘለና ዕላል ሓደ ካብቶም ንቤተ መንግስቲ ኣዲስ ኣበባ ሰርሲሮም ዝኣተዉ ተጋደልቲ ህዝባዊ ግንባር ንወያነ በትረ ስልጣን ካብ ዘጨበጡ ተጋዳላይ ተስፋ ኣለም ይዘዕለና ዘሎ እዚ ኣብ ቀረባ መጻኢ ብኻልኣይ ክፋል ክንምለሰኩም ኢና ምስ ተጋዳላይ ተስፋ ኣለም ኣብ ከምዚ ክተቕሶ ፀንሐውን ብሽዑ ምስኣቱ ቤተ መንግስቲ ኣዲስ ኣበባ ኹን ቅድሚኡ ኹን ድሕሪኡ ተሳእሎ በብዓይነቱ ስእልታት እውን ሒዝልና መፂሎ ከም ትሪእዎ ዘለኹም ገለ ካብዞም ተጋደልቲ እዚኣቶም ኩሉ ሰነድ ኣሎ መንጎ ክነምፃልኩም ኢና እዞም ኣብዚ ትሪእዎም ዘለኹም ገሊኦም ድሕሪ ናፅነት እውን ወያነ ዝኽሉ ተሓጊዛ ቤተ መንግስቲ ኣዲስ ኣበባ ከምዚኣተወት ኣብቲ ዝኸፈተቶ ወራር ዝተሳተፉን ዝተሰውኡን እውን ኣለዉ ካብዚ ኣብዚ ትሪእዎ ዘለኹም ስእልታት ሓሊፍና ክነሪአኩም ኢና ብዝኾነ ናብ ናይ ሎሚ ናይ መወዳእታ ሕቶይ ሕፅር ኣቢሉ ዝምልሰለይ ተስፋ ኣለም ክንሰግር ኢና ተስፋ ኣለም ኣበት ተጋዳላይ ህዝባዊ ግንባር እዚ ኩሉ ንጭፍራ ወያነ መሪሑ ናብ ኣዲስ ኣበባ እትይዋ ናብ ቤተ መንግስቲ ኣዲስ ኣበባ እትይዋ በትረ ስልጣን ኣጨቢጥዋ ድሓር ኣብ 98 ከምዚ ኢላ ክትክሕዶ ንህዝባዊ ግንባር እዚ ሓደ ነጥቢ ኮይኑ ካልእ ድማ بهزبا قنبار تراريا بتر سلطان كم زي شبطت نبأدي سأبا كم زي أتوت شفراويانه حجي أبز استجبر نايت فأت خوينات بالفدرال استجبر الله متكعتي هزبا قنبار الفدرال حق زولو إيرترات مرحزة لنا تخوينات كم زي جبر له هزبا قنبار إلى شفراويان اختزاربون كلاس انتهي سمعك أتاب هزبا قنبار تراريا بتر سلطان شبطت جاندا ويانه سكنا زي صموق بزبالة خميت قلتو ده حلونا بكلا أيك فارسلتهم ولا سوم تحتاتلتنا. إزي انتهي نتي بحجي زي فلتع دلو من إسي وين تحدش ولا دنبر إزي تاريخ تلمتنا ويانا تقدر أسباب دنبر ولا حنتي أي حدثوني تاريخهم تاريخ تلمتي كابتاتهم كاب بحقتاتهم ما تحسكا تاريخهم تاريخ تلمت تاريخهم تاريخ كحدث لزخونه ويانا أسباب دنبر كم زي غيرو أب دبت صحاب حواس أليموا ويتأليماتو إلو تقدر أسباب دنبر بزعد سمعوا قداي يبلو ما هنا تخلق زي انتايو اسخا تزقبعك كتحجزا كتقبر الله ويأتي زلع على درجة بتر السلطان تحس كياسي تمليسا كم زعب خيو كلبوت نخسك خلا وا دعب خيو خلبين دحر نخسك ولا هم تسمع كان قريب هارمكا ويكا تقحفو لك عزي أخا تقحيفها أب تاريخنا يقحف كم تقحفتي نفس وقف تقدر الله دفلت مهنياتو نتقادلا هزباو قنبار انت زي تطلمو امن تايم حلو تحج نتقادلا هزباو قنبار سلت طلمو تكن حجز بس حتى دلا سعر تخيلا تتخيلا اب موضع تسعرتها بس حلا مالتي سلازي طلمت انت اللي كل غزي اتكاهت فده اذا تفديا تقادلا هزباو قنبار كن كاويانه ازي غيرهاني لو بزح بحنقلو زوتو ودي سكفلو مهنيات يبلو نتي حدش ولا دقن إذا كله تقدر يسبق جنبار كم زجرو يأتيوا إذا كله بتر سلطانات حجواس تمليسا خمس جرا وجاءته تمليسا خمس جراته تمليسا كنات كفي تهلو بالخون نحن جن تاريخهم سلنا نفلت أتكلنا تاريخ ناتهم نيابتاتهم نيابحقتاتهم سلنا نفلت تاريخهم تاريخ المسألة زخونة الإمامنا أننا نحن بزح أب حنقولنا نجمع قالوا ينقدس له قطعي أيكون هجي أسيتي ناتا دحربايتا مالتي سلازي نحاده دحربايتو تفلت ندحرخونكا እቲ دحربايتو ጽባህንጎ እንታይ ክገብረካ እንታይ ክምልሰልካ ከም ትኽእል ተጠንቂቅካ ተጠንቀቅካ ትኸይድ ኣብ መወዳእታ እዚ 98 ዝኸፈተትልና ኮይናትካ ከፊታት ማለት እዩ ሳረታ እዩ ኣውጅላ ተሳዒራ ካብ ቤተ መንግስቲ ኣዲስ ኣበባ እውን ተሓጋሂጋ ምስ فدرال تبعي سون وتيا فدرالون خمسة نبلة دلنا وا عند حري كلبي نخيس كذا أمو ده تانا خسك هلا خرات ملي هاختول تمت بحال نقر يلا نمن تايد أيو حيل ناي مكل خالنا حنت هاجر عند حقوق دخان الله أب حماقة كم كتلا أب تبقى أب هنت آخا كهنتاي تاريخ ناي هزبا جنبار تكذا له هزبا جنبار كل تاريخ وجه
تاريخ هنصت تاريخ معبالي سلازي أب إرترا أب تدليو كهانصا إرترا أب تدليو كالخلا الله واقع الله يو ناي حيل هزبا جنبار كم حيلي كن ريا خلنا سلازي إذن ناتهم تلمت لنفس وقف تقاطع بفلا ينتو زتساتفه بزح زقدسه يكونن بزح وندق يوم له هيك كم زجرها نايلو نحنقول دسكور كرولي يلا نتبيل دحري تليما بتتلمتا قاصع مخانو حند معتها يفلت انه لها اجي تقاصعها اطفاتها قصا بتحل اموت اتا غزينا وين كم زخدت تكنيشانات يحبرون لو غرام مود اتا اسكتس عالم اذا خمزي مريحهم عن بيت منقسط اديس ابا اጨቢጥኩም አማዕሪኹም በተሰጣን ዘጨበጥኩም ጃንዳ ወይ ጭፍራ ወያነ ሎሚ ብሰንኪ ጠባይ ዘምሽማት ከምዚ ላ ውጥቀት ከተመረሕ እንኮላ እንታይ ድስማዕካ ነገራት ገለ ደሎ እንታይ ስማዕካ እስኪ ከም ተገደላ ህዝባው ግንባር وكل ጊዜ መቸን ተጽዕሮ ነገር ወይ መስዋዕት ዝኸፈልካሉ ወይ መውጋዕት ዝኸፈልካሉ ጉዳይ ፍረ ረኺቡ ክቅጽል ይኻ ኩሉ ጊዜ ትጽበዮ እዚኣ ግን ነቲ ንፍረይሉ ተበጊሱ ዝነበረ ዘጉላዕልዕ ዝነበረ ጽቡቕ አንፈትሒ ዝነበረ ጥልመት ጠሊማ ናብ ካልእ ረብሓታት ተጸጊዓ ኣብ ረብሓታት ናይ ምዕራባውያን ተጸጊዓ እዚ ኣየድለኒኒ እዚ ይሕሸኒ ኢላ ኣብቲ ናይ ምዕራባውያን ዝገብሩላ ረብሓታት ይሕሸኒ ኢላ ኣትያ ስለዚ ነቲ ይሕሸኒ ኢላ ንሳዳ ኣትወቶ ነትሮሪዝ ዓውዝ ዘብጽሐ ህዝባው ግንባር ረሲዓ ነቲ ኣይንታያ ኣይትፈልጦ ኣይትጥይቆ ተጸጊዓ ጥልመት ጠሊማ ማለት ነው ስለዚ እቲ ጥልመታ ኻንሳ ኢዳ ክትፈደግ ድነት ኢዳ ኻ ተፈዳናል እሱ ኣይፈልጣኒ ድፈልጣ ዳዕበያ ኣብ ካብ ሕማቅ ናብ ጽቡቕ ካብ ዝተሓተ ናብ ዝለዓለ በትረ ስልጣን ተታሓዘ ህዝባው ግንባር ምስ ህዝባው ግንባር ዳ ወይ ምስ ኤርትራዊ ዳ ተጸጊዓ ክትከነርዋ በተሓደኹም ጎረቤት በተሓደኻ ከም ኣብ በትረ ስልጣን ዘተሓዝናያ ምሳና إذن قانتن كوينا حاويسان تحاجزان كتير زقباني إذا تلمزم السلامات جن كل جزء شناحت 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 لهم مندم أتي إذا حماق سلزخونا خا حماق تفدي الله موداتان مزازمي أنكا نقول نري لنا حكي مالتي أزيفوري نجاريو تقدر يتسوى علم لومي عدمنا خين كابزي مستقرات التي إيرتريان ميديا نيتورك مصنحها لعل كوريز لنا زي خبركم انتخابات التي إيرتريان ميديا نيتورك مو زعلنا أبكر بقى دحر قال وان كن قصلاينا أتانا يموتوا بيت منقص أديس أبا تلاهمتاون كنعمق أصل زلنا جينا زعمق نتبتا تعلب تموتوا بيت منقص 4 كيلو أديس أبا بيت منقص أديس أبا كنعمق أنا جينا أبزمس زل وان مستقدلاي تسفعلهم أسقدهم كملسوكمينا تقدلاي تسفعلهم أسقدهم حدا خابتهم تنغنياتات سباو جنبار كوينو نبيت منقص أديس أبا سرسيرهم كأبزاتو تنغنياتات نايو مقصلتو أبكر ومسأخ ملسوكمينا تقراتلتي إيرتريان ميديا نيتورك مو نايلومو إعلانون بزي نزاز مالنا مساحتكم تنحقو بمدلون بمقرب زمدب يوناس سابراهامي مسألتي فيتي زلو ميكيل إسكاس بيماني زلو كالايس علينا دما حدقي تسفى ميكالينا كسابكم لهم أبزوز لنا سلام صفونا قناة نقولنا تقراتلتي إيرتريان ميديا نيتورك أزينا هنا نفكركم بروكونا نتقدلاي تسفى ألم أسقودهم دما دقيمة بسم كل خاطكم تخاطرتي إيرتريان ميديا نيتورك لعلم سقرانا هيبصح يوم دقنا أبيت مرتن هيوتن عوتات نخخونو نحقزهم مستيرنا يزدما لعل خلطة ميتقالاتن قطرتاتن هاجرنا مودعتا زي بلو بامهاري مزناقعن كالو بزح تحستون زلوو هيا باديو هيا بادنو وننو ندقنا بحدشن بزفتوون نخردقوا بزقللن قدي زتدالويو حدا سكرين زمساسل جنك أنا عين دقنا خيقود تباهيلو بزي زخون سكرين استدالو خينو ندقنا كافسلتاتن تابلتاتن كرحقود بمقبار مس سكرين زحلفو غزي كم سنكيو يقبر دقنا مأنت برئسهم زحزو قالات بسلا أمرؤون كسئلو هيا بعد نخلتيو أدمامت أندمتن ناي كاردي دمت أزي تري زي كونون أبغزا وياب كفلون حدث تقالاتن أدمامت أنيمهر هيا بعد أب أونلاين AMN ستور تقريب لكم الله كم أدما أب تحت بقليلو كترخبو تقليكم هيا بعد